سکر مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون حفيظ لاشاري جي رپورٽ آهي سکر ۾ رياستي قانون کي چئلينج ڪرڻ ۽ خاتون اسسٽنٽ ڪمشنر سان ٽڪراء اختيار ڪرڻ شاهي بازار جي ڪجهه بااثر دڪاندارن کي مهانگو پئجي ويو آهي سکر ضلعي انتظاميا شهر کي بهتر بڻائڻ ۽ قانون جي بالادستي قائم رکڻ لاء شاهي بازار ۾ وڏي پئماني تي انڪروچمينٽ خلاف آپريشن ڪيو جي دوران بنا ڪنهن فرق جي بااثر دڪاندارن خلاف به ڪارروائي ڪئي وئي. ذريعن موجب سکر جي تاريخ ۾ پهريون ڀيرو مضبوط انتظامي team commissioner Sukkur Abid Saleem, deputy commissioner Sukkur Nadir Shahzad ۽ assistant commissioner Sara Faraz گڏجي شاهي بازار ۾ موجود سالن کان قائم غيرقانوني قبضا ختم ڪرڻ لاء ميدان ۾ نڪتا. بااثر دڪاندار جيڪي پاڻ کي قانون کان مٿانهون سمجهي رهيا هئا اهي به انتظاميا جي ڪارروائي آڏو بيوس نظر آيا. شهرين ضلعي انتظاميا جي ان قدم کي ساراهيندي چيو آهي ته اهڙين ڪاررواين سان نه رڳو بازارن ۾ سهولتون وڌنديون پر سکر ۾ قانون جي رٽ به مضبوط ٿيندي. انتظاميا واضح ڪيو آهي ته شهر کي خوبصورت، محفوظ ۽ عوام سان آسان بڻائڻ خاطر انڪروچمينٽ خلاف ڪارروايون مستقبل ۾ به جاري رهنديون.